ڕێز و حورمەت دیرم ئەڕا ئیوەی ئەزیز. ئی جارە لە ئی بەرنامەیە چیمنە خزمەت ئەندیشمەند، ویرمەند، فیلسوف گەورەمان ک نزیک 300 یا بیشتر لە 300 ساڵ وەرجە ئیسە ژیا، شێخ ئەمیر. و یە چیمنە خزمەتی ک بزانیمن پەیغامەکانی ئەڕا ئیمە لە یە بەن کەڵامە چە هیشتگە، پەیغامی چەس و لە سەردەم خوەیا هەوڵ دا مەردم چوی ڕۆشنەو بکەێ و چوی بارێتە مەیان، لە چارەنویس خوەیان بەشداریان بکەێ. وە ڕاسی وەختێ ئەم چوتە ناو قویلایی پەیغامەکان، بەنەکانی، سەرسام مینێتن. ئی ئنسانگەل گەورە، ئی ئنسانگەلی ک وە ئستڵا فرە، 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 فرە ژەرف ئەندیشە، فرە مەبنای فکریان ئنسان بیە، مەبنای فکریان، بنەمای فکریان کومەڵگایەکی دروس، کومەڵگایەکی ئنسان مەحوەر، کومەڵگایەکی وە قەوڵەکەی خوەیان ک گوڵسان بوتن، ک یانە نەناسیاو مەننەسن. زوڵمیک و قەیریک ک لە کومەڵگای کوردەوار کریاوەس، ئی گەورەیلە وە نەناسیاو مەننەسوە. و لە ژێر ناو مرید و دەوریش لە وەر چەو مەردم بیزیانە، لە وەر چەو کومەڵگای ڕەوشەنفکری، کومەڵگای ک وەگەرد علم و وەگەرد زانست سەر و کار دیرن، بیزاننەسیان و لە ژێر ئی ناوە دەوریش و مرید و سوفی و نازانم عارف و چشتگەلی ک ئەسڵەن وەگەرد دنیای ئەو گەورەیلە، شێخ ئەمیر، نەوروز سورانی، تەیمور بانەیەرانی، جوور نات وەگەرد دنیای فکری، وەگەرد دنیای ک ئەوان مەرکەو دانایی خوەیان، رەخش دانایی خوەیان لەتی تاواننە، تاودانە، جوور نات. من سەفەکەی خوەم وەلتانە بەش کەم و یەکەو بچیمنە پای گەوهەرگەل شێخ ئەمیر گەورەمان. شێخ ئەمیر: یار وە یار شادەن، هەر کوی یارێ بوو، نە روی یار شادەن. لە ئیرە خشت یەک یە ئی وە ئستڵا نەکرە یا ناشناسە. لە هەر کوی، لە هەر جیگ، لە هەر مەیدانیگ، لە هەر بوارێک وەک یارێک بوتن، لە روی یارێک کە شادە. ئی یار لەیرە مەعنی وە ئستڵا دووس یا مەعنی رەفیق، لە مەعنی کی، چە ویشم، عامیانە، لە مەعنی کی لەفزی لەو مەعنیە نییە. ئی ئنسان یار لێرە وەختێک لێرە لە یار قسە کریەت، یار بیشتر وەگەرد ئەو تعریف ک لە سواراژ کریەتن. سواراژ یە کانسپتە، یا یە ترمە لە تکستگەل قەدیم هند باستان، لە ناو مەتنگەل کوونەی هند باستان، و یە لە مەعنی سوا، یعنی سێلف لە ئنگلیسیەکە، یا خوەی، راژ یعنی رول یا حاکمیەت. ک ئی کانسپت سواراژە و بوتە تەقریبەن وەگەرد کانسپت ک تەیمور بانیاران بەیتێ کار، یعنی سەرسولتان یەکگرن. سەر سولتان تو وەکو کومەڵگا، سولتانیە کومەڵگای خوەت داشتوید و وەکو فەرد، وەکو شەخس سولتانی وە مل دەروون خوەتە داشتوید، وە مل تواناییەکانتە، وە مل ئرادەتە، وە مل ئەوەی ک دنیای کوگنیتیو، دنیای شناختی خوەت داشتوید ک بتوانی چە بکەیتن، کەسێکی موسبەت بیتن، کەسێکی کارامە بیت، کەسێکی سەمەربەخش بیتن ئەڕا کومەڵگا، ئەڕا چواردەورەکەت و ئەڕا کومەڵگا. یەسە یار لەی مەعنیە کەسێکی ک رەسیسە سەتح سواراج یا سەرسولتانی ک هەم وە مل بنبار، وە قەوڵ کەڵامەکەی لە چەن ویدیو وەرجە لێ خوەنیمێ، بنبار گەوهەر دیریتن و توای چە بکەیتن، سەربار یاری هین بکەیتن، سەربار وە ئستڵا تواناییەکانی بکەیتە بنەمای یاری یا مایەی یاری کردن لە کومەڵگا. لە کانسپتێگ تر ک ئی یار لێرە هین کردن، وەگەرد تەعریفێگ ک باندورا، ئەلبرت باندورا، سایکۆلۆژیست کانادایی سەدەی 20م لە self-efficacy دەیتن، ک من ئنگلیسیەکەی هاوردمە، تەعریفەکەی لێرە. لێرە لەی مەعنیچە وەگەرد یارە تێت و کەسێ ک رەسیوتە ئەو تواناییە، ئەو وە ئستڵا ئرادەی قەوی ک بزانێتن ک کاپاسیتی، گونجایش چەس و بتوانێتن رەفتارەکانی لە کونترول خوەی داشتوود و رەفتاریەلیگ ک عەمەڵکردیەلیگ زەروری داشتوود ئەڕا بەرهەم هاوردن سەمەرگەل خاس، سەمەرێ ک خەیرمەند بوود وە حاڵ چواردەور و وە حاڵ کومەڵگا. و لێرەیچە هەم دوارە کەسی ک self-efficacy وە مەعنی ئەوەی ک ئایەم هین داشتوتن، ئعتماد وە نەفسیگ داشتوو لە تواناییەکان خوەی ک بتوانێ کونترول داشتوتن وە مل ئەهداف و هینەکان خوەیە، رەفتارەکان خوەیە و وە مل وە ئستڵا محیط ئجتماعی خوەیە. یەسە ک لە ئی مەعنیە یار هەم مەعنی self-efficacy وە ئستڵا کەسی ک رەسیوتە ئاست self-efficacy لە ئی مەعنی باندورا، یا یە ک لە ئەو مەعنی مەتنگەل هند سواراج ک ماتما گاندی کردە دەسمایەی جنبش ملی هند لە موقع ئستقلال هند لە ئەوایل قەرن 20م بی یا لە ئەواخر قەرن 19. ئێسە کە ئەو کتاوێکیش وەی ناوە درێ ماتما گاندی کە ئیلە ئێروە کردە خشت بنەمای ئەو کتاویچە سواراج کە بتوانێتن ئعتماد وە نەفس مەردم هند دوارە کە شکیاوین دە ژێر واسڵا نە تەنیا زوڵم و زوور ئنگلیسیەکان، سەربازەیل ئنگلیسی و تجارەیل ئنگلیسی، بەڵکە لە نەزەر فەرهەنگی، لە نەزەر ئەخلاقی و لە نەزەر ڕەوانی چە بی، تەحقیر بیون و شکیاوین و بیونە ئنسانگەلێکی، واسڵا فەرهەنگ هند تەنیا تەحقیر بیو کە ئی ئنسانەیلە تەنیا وە خوین و گوشت هندی بین واسڵا. و ئەگەر لەولا باید واسڵا لە نەزەر فەرهەنگی و لە نەزەر باراوەری ئولگوبەرداری بکردن لە ئنگلیسیەکان و ئنگلیس یا ئستور بریتانیا چە بی، هین بی، ئولگو ئیان بی و شاخس واسڵا تەمەدن و تەمەدنداری بی. کە بعدها کە ئی خود مهاتما گاندیش لەو محیط باروەر بی و واسڵا تەحسیل کردی و عنوان یە هین یە وەکیل کە لە مەدرسەیل ئنگلیسی واسڵا تحت کنترل ئنگلیسی و لە ژێر دەس معلمەیل ئنگلیسی تحصیلات تەمام کردی و بعداً کە چێ وەگەرد چی کە جور بەقێ فرە لە هندیەکانە کە چینە ڕا ئەفریقا ڕا پول دراوردن و چشتە، ئەویچی و لەورە زوڵم و زوور سەربازیەێل ئنگلیسی دی لەورا، ک چجوور مەردم کوشن و لە ئی کوشتنە لەزەت بەن، دەر نەتیجە هات وە سەر ئەو باوەڕە ک ئی فەرهەنگە، فەرهەنگ هند فرە فرە لە ئیە، لە ئی فەرهەنگە ئنگلیسی، لەی چشتێکە ک ئیان تەمەدون ناوێ نەن و لە کوشتن ئنسانەکان لەزەت بەن، فرە وە ئستڵا خاستر و فرە ئنسانیترە و بایەتە ک رجوع بکەنە فەرهەنگ خوەیان و تەمەدون خوەیان و ناسنامەی خوەیان و ریشە خوەیان. و یە بیە کە جنبش وە ئستڵا مهاتما گاندی و بەقیە جنبش ملی، national movement و هین هندوستان بەر عەلەیە، یا یەک ئڕا ئستقلال بی لە واقعیا، و هەوڵ دان ک لە خشونەت هین بکەن، خوداری بکەن و بتوانن لە ڕێیەل مسالمەتئامیز و ئستقلال هند وە دەس بارن و ئەو کاریشە کردن و توانستن، فرە کەس باوجدان لە خود جامعەی ئنگلیس ئەو دەورانیچە وەگەرد خوەیانە هاوڕێ بکەن و بتوانن ئەوانیچ بەش وە حاڵ خوەیان لە ناو کومەڵگای مەردم ئنگلیس و لە ئەو مێدیا و لە ئەو تریبونەێلێ ک لە دەس بی ئەڕا حمایەت بکەن لە جنبش ئستقلال تەڵەبیە هند وە رەهبەری مهاتما گاندی. ئێسە کە یار، وەختی ئیمە لە یار قسە کەیمن، یار لە مەعنیکی سوفیە، لە مەعنیکی وە ئستڵا عرفانی نییە، لە مەعنیکی شاعرانە نییە، بەڵکە یار سەتحێکە لە وە ئستڵا شکوفایی cognitive یا شناختی ئنسان ک رەسێد هەر ئەو جوورە ک لە کەڵامەکە وشێد، نەڕەفیلێگ لە دەروون خوەی پەروەردە کردۊد، وە ئستڵا و بن بارەکەی، یە بار داشتۊد ک بن بارەکەی چە بۊ؟ گەوهەر بۊ. کەسێ ک مەراحڵ دانایی سەردەم خوەی تەی کردێسن، ئەو مقداری ک یا ئەو مەرتەبەێلێ ک یا ئەو ئاستی ک لە زانست لە سەردەم خوەیە وجود داشتێ، ئەوە تەی کردێ و رەسیەسە ئەو حەدە ک بتوەنێتن چە بکەێتن، یاری بکەێ یارەکان تر، هەم سەتەکان خوەی، هەم سنفەکان خوەی بوینێتوە، سوارەژێلێگ تر یا سەرسوڵتانەێلێگ تر بوینێتوە، و وەگەردیانە بنیشێتن، بنەمای یاری دابنێ. و ئی مقەدەمە چیمنە خزمەت شێخ ئەمیر و بزانیم چە وشێ. یار وە یار شادن، هەر کوی یارێ بوو، یارێگ بوو کە نەڕوی یار شادن. ئێسە کە یار لە ئی مەعنی کە لە مقەدەمەکەی یا لە دەسپێک قسەکانە لە خزمەتان ئەرزی کردم، باید یار بوینیەتن، نە یە ک هینە بوتن وە ئستڵا لەو مەعنی عرفانی سوفی و شاعرانە وە ئستڵا چۆلی بکەیتن لە مەعنی دووسیانە، چون لە ئەکسەر یا لە گشت هینەکان، لە گشت نویسراوەکان کە من دیمەسەی و هینی کردمە، هەر لە یار وە مەعنی پەیرو و وە مەعنی دووس و وە مەعنی هین بەس مەخسوسەن یارسان لە ئێوە هینی کردنەسن، مشتەقی کردنەس کە یار پەیرەو بوود، دووس بووتن و هەوادار بوود و سانیش وە ئستڵا لەو مەعنی مەنتەقەی هەورامانە مەعنی سوڵتان بێ و یە هاوردنەسن کردنەسە هاومەعنی ئەهل حەق و مەعنی و هین دانەسە مەعنی پەیرەوان سوڵتان یا پەیرەوان سوڵتانیش وە ئستڵا سەمبوڵ حەق بوود ک بوودە پەیرەوان حەق یا ئەهل حەق و ئیجورە هین کنە ئی مەعنیە لەلێ مشتەق کردنەس ک مەعنیە نوقسان و ناجوور و بێ رەبت کرد. یە نوخت قەدیم، ئەمر ئوستادن، خشت دوو، یار بێ هامدەم عومرش وە بادن. خۆ یە نوخت لە قەدیم ئیجورە بیەسە، لە قەدیم ئی سوننەتە مەنیەسە جی و ئیجورە بیەسە، ئی رەوشە بیەسە کە ئوستادگەل هین کردنە، وەی جورە یارەکان هین کردنە. ئوستاد لێرە بیشتر مەعنی لە خواری چوتوە سەرێ کە کەسگەلی کە یارەکان بار هاورد. هەر ئەو هینێک، هەر ئەو سوننەت یونانیە ئوستاد شاگردیە کە سقراط، ئەفلاتون، ئەرەستو، مەسەڵەن هەر ئەو سلسلە لە هند باستانی چەری رەسمە بیە و لە ناو کوردەکانیچ هەر لە سەر تاورێک تاریخ وە خیاڵ دریتن. ئەلبەتە نە ئەو بەشێکێ کە بەرداشت و خوەنینێکی دینی لەلێ کردنە، بەڵکە ئەو بەشێکە کە بڕێ کەس لە بوار زانستیەوە تماشای کردسن، مەخسوسەن لەسەر عداڵەت لە کومەڵگای کوردەواری و ڕەبتی وەگەرد دیاکو و هەڵوژیان دیاکو. یەسە کە ئی ڕەوشە ڕەوشێکی قەدیمیە، ڕەوشێکی سەروەخوەی ئی جەهانبینیەسە، لە هیچ کورە قەرز نەگیریاگەسە. یار بی هامدەم عمرش وە بادە. و یاری کە هامدەم نیاشتە و نەتوانێتن لەناو یارەکانی تر، وەگەرد یارەکان تر دانایی خوەی، زانایی خوەی، توانایی خوەی بخەیتە گەڕ، بخەیتە جەریان، لە نەتیجە عمریکە کە وە باد چوتن، عمریکە کە گوزەرێت و هویچەێ نامینێتە جی و هیچ یارمەتیکی وە خەرمانی یاری نیاوەس. خشت سێ، هامدەمەش بوونی یاریەش وە پامەو، یار هامدەم پاک وە قاپیە شامەو. خۆ ئەر یەی یارێک هامدەم داشتوود، یاریەش وە پامەو، یانێ لە هامدەمی یارەکان، دانایل و دانشمەندەیل، ئەندیشمەندەیل، فیلسوفەیل دەوران، ک وەختێ بوونە هامدەم یەک چە بوود، یاری وە پا کەن، یاری لە کومەڵگا وە پا کەن، یاری چەرەجێک لە خزمەتان ئەرزی کردم لە ویدیوەیل وەرینە، لە بەرنامەی وەرینە، تەقریبەن، یا تەقریبەن نە، مەعنیەکی کولیتر لە تەعامول و تەعاون هەمەجانبە، هەمەلایەنەیە بەین ئنسانی لە کومەڵگاس، لە کومەڵگا یا لە ناو جەمعێکە. و یەسە کە وەختێ هامدەم داشت و یە یاری، یە سۆراژێک، یە سەرسولتانێک، سەرسولتانگەلیگ تر بوتە هامدەم یا هامسەر، کە یە هامدەم لێرە مەعنی هامسەر نیشتە، مەعنی هەمەندیش، کە بتوانیتن چە کەن، لە ئی جوور محیطێک یاری درس بوتن، یاری، چراخ یاری ڕوشن بوتن. یارێ کە هامدەم پاک داشتوتن لە خشتەکان کە لە بەرنامەکان وەرن کە لە بەنەکانێک تر، پاکی و نیسی و ڕیاباری و بردەباری لە ئسوولەیل ئەساسی یاری کردنە. پەس یارە هامدەم پاک وە قاپیە شامەو. خو وەختێ یارەکان یەکگرن، وە پاکی و ڕاسی یەکگرن چە کەن، وەرەو قاپی، وەرەو وە ئارا هاوردن دەم دەسگای یاری و تەکمیل جام جەم جەهاننمای کومەڵگاس کە قاپیە شا، کە مەنزوور هەر ئەوەسە کە هین بوتن کە دیوان درس بوود، دیوانیش هەمیشە تەکمیلکەرێ شا بیە، چون بەیاوبەس لە بەین کومەڵگا یا گرێبەس کومەڵایەتی لە بەین کومەڵگا و شا ئەنجام گرتن. یەسە کە وەختێ یارەکان یاری شروع کەن، هەدەف ئەسڵی ئەوەسە کە دیوان تەشکیل بەن و ئی دیوانیچە چە بوود؟ وەزیرەیل و شاەیل و ئەو جەمەیل یا ئەو شەوراەیل لازم وەڕێوەبەری یا مدیریەت کومەڵگا درس بکریەێد. خشت چوار، دووس بی هامدەم، کەمێ سەفەکەیش گەوراوە کەم، نازانم عەزیزیە چەنێک لەلایان دیارە. دووس بی هاودەم نەسە نەیاوان، ویڵەن وە زاهر گاو بی گاوان. خو دووسی کە هاودەم نیاشتوود، هیچ هەدەفێک ناتوانێ وە سەر بوێتن، هیچ کارێک کە پێ سوورەت ناگیریەت و تەنیا باید حتمەن چە وە هاودەسی و همەت جەم کارەکان بچوودە سەر. ویڵەن وە زاهر گاو بی گاوان، یانێ لە ئی دنیای لە ناو کومەڵگا لە هینا ویڵە، هیچ بدون هەدەفە و هیچ خەیریک ئەڕا کومەڵگا، ئەڕا چوار دەورەکەی نەیدێتن، یانێ جوور یە مینێتن گاو بی گاوان، یا مەنزوور ئەوەسە کە کومەڵگا، سەر و ساماندەهی کومەڵگا لە ئەساس سازماندەهی سەفبەندی کومەڵگا و درس بوتن. یعنی یەک کومەڵگا لە مەجموعەیگ کومەڵگاگەل بوچکتر، ئەو کومەڵگاگەلیچە وە مایەیگ وە چە کەن، درس بینەسن و کومەڵگا گەوراکە یا کومەڵگای سەرەکی، کومەڵگای ک مدیریەت بایە بکرێت لەلایەن یارانوە، چەس لە ئەو کومەڵگاگەل بوچکە درس بیەسن ک نەوعیگ سازماندەهی درن، وەلی لێرە بیشتر سازماندەهی سیاسیە ک وەختی یاری شروع کەید، باید یارەکان سەفبەندی بکرێت. یەکی شوراگەلی بوتە شورای سەر قەتار، سەر سەف، ئەڕا بەقیە و بەقیەی چە بکەن، لە ئەو زەرفە، لە ئەو دەفرە ک باریا وە پێ وەت، مەسەلەن لە سەدەی هەفتم و هەشتمە، لەو دەفرە هین بکریەن، جێ بگرن. پەنج، وەر هامدەمش بوو مەس دیوانم و سەرمایەی سڕ وەنەش عەیانم و. خب، یەسەی سەرمایەی سڕ یا سەرمایەی سەر درستتر بوتن ک هەر کەسێک سەرمایەیگ لە سەر خوەی دیریتن. لێرە بیشتر وەگەرد تئوریەێل بوردیو هین خوەیتن ک هەر کەسێک هینێک متاڵاتی لەسەر باززایی یا باز تولید نظام تەبەقاتی لە کومەڵگا، لەلایەن مەدرەسە و واسرا هین متاڵاتێک داشت لە کومەڵگای فەرانسە و ک هەر مناڵێک، مناڵە دەوڵەمەنەکان، مناڵ تەبەقەی سەرەکی، خوەی تەنیا نەخش مەدرەسەکان ئەوسە هینەکان بنە پیان، واسما مەدرەک بنە پیان و ئەرا لە نەزەر دانشی چینەسە سەرمایەگەل دانشی دیری، سەرمایە ارتفاع، مەجموعەی سەرمایە دیریتن ک لە وەنواوەچین یا لە تەی کردن پلەگەل ناو جامعە کومەکی کەیتن و یەسە ک وەلێ مناڵ هەژار، مناڵ تەبەقەی خوار باید زەحمەت بکیشێت و ئەو سەرمایەێلە نەیرێ و باید زەحمەت بکیشێتن، هەوڵ بێ ئەو سەرمایەێلە وە دەس بارێ ک بتوانێت لە فیلدێک، لە مەیانێک رقابەت بکەێت وەگەرد مناڵەێل دەوڵەمەنە. و یەسە ک لێرە وەختی لە سەرمایە قسە کەیتن، سەرمایەی سەر وەنەش عەیان بووم، سەرمایەی ئەو یارەکان ترە. حاڵا سەر بیود یا یە وشەی تر، وەلێ لێرە ئەوەز کریاسە سڕ ک بتوانێ واسا سڕ لە مەعنیکی غەیبی، معجزەیی یا باتنی مەعنی پەیا ناکەێ. هەتا سڕی بود لە مەعنی دانایی و توانایی یارەکان ترە ک ئەڕای عەیان بودن ک ئەوان چەن، کوردیەکە چەن مەندە هەڵاجن و خوەی لە حاڵ واسڵا وەگەرد ئەوانە براورد بکەی، خوەی لە کوورە قەرار گرتن. و یەسە ک سەرمایە سڕ وەنەش عەیان بوو، ئەوانەی ئەو چشتێ ک نازانێتێ ئەڕای رووشنەوە بوود. لە ئەو مەناسبات هاودەمیە یا هامسەریە وەگەرد یارگەلێگ تر. وەرنە نەبی هامدەم کی لوا وە مەنزڵ، نەزانش راگە نە شەرت بی خجڵ. کەسێ ک هامدەم نیاشتوود وە هەدەف ناڕەسێ، وە مەنزڵ ناڕەسێ، هەر هاومانی ئەوەسە. وەرنە بی هاودەم کەی لوا وە مەنزڵ، وە مەنزڵ وە هەدەف ناڕەسێ. هەتا بەرنامەیگ چشتێ بگرێتە دەس، بتوانێتن هەدەفێگ پیش بوێتن وە تەنیایی ناچووتە مەنزڵ ئەڕای. یعنی یەسە هەمەت جا. نەزانش راگە نە شەرت بی خجڵ. خو وەختێ کەسی ک تەنیا بوتن، ڕێ وە تەنیا پەیا ناکریەت. راگەی هەساوی هەمیشە لە هامسەریە، هەر یەک لێرە هامدەمی برسگە، لە هامسەریە رووشنەوە بودن. قسە لە سەری کریەتن ک لە ئەو دەورانە زاناترین زاناکان کومەڵگا جەمەو بن و تەجزیە و تەحلیل کەن، بەحس کەن لەسەر ممکنات، لەسەر ئەوەی ک وەپیان کریەتن، هەڵسەنگانن هەل و مەرج زەمانە و چە وەپیان کریەت ک بزانن ئەو کام ڕێ توانن هەڵبوژنن، راوەی هەساوی وەخت سەردەمیانە و یا دەور وەبانێ یاری بکەی، کومەڵگا یاری بکەی لەبانێ. خۆ یەسە کەسێ ک ئەو ڕێیە پەیا نەکەی چە بوودن؟ بی شەرتە، نەشەرت بی خجڵ، کە وە ئسوولیکیچ، بەر مەبنای ئسوولی کە حەلاجی کریاوی لە مەیدان یاریە، مەیدان یاری، یا هەر ئەو جەموێلە خوەی بوتە مەیدان یاریگ، مەیدان یاریگ بیشتر وەگەرد ئەو تئوریە جان ستیوارت میل یەکگرێتەوە کە بتوانێتن یە مەیدان ڕاسیازمایی بوتن. یعنی یە مەیدانێک بوتن کە ئەو داناوەلە، ئەو فیلسوفەلە، ئەو کەسگەلی کە یارگەلی کە کارنەسە مەیدان ڕاسی توانایی و زانایی و زەرفیەت خوەیان چە بکەن لە ڕوەڕوی یا وەگەرد زانایی و توانایی یارەکان ترە بەراوردی بکەن کە لە کوورە قەرار گرن و لە کام شوونە توانن بەرپرسایەتی وەربگرن و خزمەت وە کومەڵگا بکەن، خزمەت وە جەم بکەن. یەسە کە کەسی کە تەنیا بوود، نە وە مەنزڵ چوود، نەتوانێت ڕاوە داشت و نە شەرایەت وە ئستڵا، نە کە مەبنایل، مەبانیە ئەخلاقیە، چوینیەتی ڕەفتارکردن لە کومەڵگا ئەڕای ڕووشن وە بوود یا زانێتن و دەر نەتیجە خەجڵ بوودن لە ڕەفتارەکان خوەی. نادروست ڕەفتار کەی و باس خەجاڵەتی بوود، باس شەرمساری بوود. دو یار هامدەم بوو، شاشان مهمانە، یە دووارە هەر چووتە ڕا سەر ئەو مەعنیە کە دو یار وەختە بوونە هاودەم چە شاشان مهمانە. یانێ بەحسیان، مەشغەڵەیان، دەغدەغەیان بوتە مەسئەلەی ئەوەی کە بڕەسنە شوونێ کە شا هەڵبوژنن و دیوان مدیریەت کومەڵگا تەکمیل بکەن و کومەڵگا سەرسولتان وە بوود. سەرسولتانەکان کومەڵگا سەرسولتان وە بکەن. کورد و کوردسان یەکسەر وە بکەن. مەنووشوون، پەس لێرە مەنووشوون جورئەی جەمە چلانە. یە وەداخەوە ئەوە زی کردنەسن کە ئەسڵەن هیچ چلانە هیچ رەبتیگ وە ئی بەحسە نیاشت و هیچ رەبتیگیش وە ئی بەحسی کە لە شوون خشت هەفتتن نەیرێتن. و یە تواستنەسن چلانەیە، چونکە شێخ ئەمیر، هینە، شێخ ئەمیر بوتە واسڵە بەرمەبنای ئی جەعلیات یەکیانە سازی کردنە هاودەورەی سەیفەدی و لە ئەو دەورانە چلانەیەک نەویەسن، بەڵکە چلانە لە دەورەی سەیبراکە بیەسن کە یە کابرای کە جەعل کردێ نەزانستێ ئەر وە چ هەدەفی جەعلیش کرد. یعنی یە خوەی هەتا وە روی دەورەی شێخ ئەمیریش ئی جەعلە نەپوڕە، ئی جەعلە لە ئاسار یا لە دیوانەکان سەدەی 13، سەدەی کوچی واسڵە یا هجری، هەم قەمەری هەم شەمسیش وەگەرد یەکە، نازانم چەند ده ساڵ فاصلە هەنە، وەلی هەرکی خوەیتە ناو یەک قەرن واس. ئێسە کە جەم چلانە وە دەورەی شێخ ئەمیر ناخوەی و ئی جەعلە هیچ هینێک نەیرێت، هیچ هەدەفێک نەپێکانە. چشتێک کە توانێتن یە مەعنی بێتە پێ لە ئێرە جەم چلانە لە سەدەی هەفتم و هەشتم دەورەی پیرەکان بارگا، 72 بارگا، چلانە جەم قانونگوزاری بی کە ئێرەکانێ بوود لە ئەو مەعنیە تەنیا تێت وە سەر ئەوەی کە بتوانن ئەڕا قانون، ئەڕا کومەڵگایەکی قانوندار، ئەڕا قانونمەند هەوڵ بێن. وەلێ لەو مەعنیچە وەداخەوە هەرچە فکرە یەکەم ناخونجێتن ئەڕا من هینە نەپوڕە ئی مەعنی. مەگەر یەکە چەن خشتە لە بەین بردوون. یار بێ هامدەم هەر بێ خەوەرن، نائومید نە جام حەوز کەوسەرن. خو یار بێ هاودەم بێ خەوەرن لە دنیا دەوروەریان، بێ خەوەرە لە زانایی و توانایی و زەرفیەت یارەکان تر بێ خەوەرە، و یە لە مەجموعە یارێک هاودەم نیاشتوو، لە دنیای هاودەمەکان خوەی، لە محیط خوەی بێخەوەرە. خۆ، نائومید لە جام کەوسەری. لێریچە وەداخەوە نائومید مەعنی نایەی. نائومید لە جام کەوسەر، لێرە، ئێرەکانی حتا جام تەشار، حەوز تەشار، یا درسترە کە کەوسەر لە مەعنی کی وە ئەسڵا جوێگ یا کانی لە بەهەشتە بوود، هیچ مەعنیگ لێرە ناخوەنجی. لێرە عەینیەت و واقعیەت خریەتە وەر بەحس. تەنیا لێریچە نائومید بیەن، بێخەوەر بیەن وە مەعنی نائومید بیەن نییە، وە مەعنی بیبەش بیەن لە جام حەوز کەوسەرە. خۆ یە لێرە نائومیدەکە چە دونی دەسکاریەکە وەداخەوە لەتمە داسە پەیغام خشتەکە. یەسە کە بیبەش نە جام حەوز تەشارن، یا هەر حەوز کەوسەریچ مەسەڵەن ئەو بانترین وەسڵا جورعەیە بەهەشتیە کە هینێ بکەیمن، کە بتوانیمن مەعنی بکەیمن، کە دانایی بوتن لە ئەو جامگەلە کە وە ئەرزش بانترین وەسڵا بانترین ئەرزش مەعنەوی دیریتن، لەوە بێبەش بن. دو مێرد هامقەوڵ، هامقەوڵ بی گەوهەرشان بارن، سەرمەس جەماڵ نە یەک دیدارن. خۆ دو مێرد کە هاوقەوڵ بین، لێرە هاوسەریەکەیان رەسیە هاوقەوڵی کە بتوانن هاوگامیە پێ بکەن، ئعتماد وە یەک پەیا کردن، وە توافق رەسین، گەوهەرشان بارن. یعنی کەسیەلی کە برەسنە مەرحەلەی هاوقەوڵی مطمئنن گەوهەر بارن، مطمئنن حجرەی گەوهەر دیرن، خاونە ئەفکارێکی دیاری کریان، سەنجیدن، دنیا فەهمیەکی رووشنن کە توانن بچنە پای قەوڵ، قەوڵی کە سەریان بچوت، قەوڵەکەیان نەچوت. یەسە کە وەختی کە دو کەسێ کە بوونە دو مێرد، ژن یا پیاو، بوونە هاوقەوڵ، مطمئن بە گەوهەر باریانە. خۆ یاری چەس؟ بنباری گەوهەرە، سەرباری یاریە کە لێرە هاوقەوڵیەکە بەیاوبەس یا گرەبەسەکە چەس؟ سەربار گەوهەربار بیەنە، بنبار گەوهەرە. سەرمەس جەماڵ نە یەک دیدارن. یعنی هەر ئەو حاڵەت شەمە و پەروانەییە کە لە بەنگەلێک تر استفادە لەلی کردن. لە ئی کانسپت شەمە و پەروانەییە ئەڕا رابطەی بین دانایی و ئەسڵا رابطەی بین داناکان، چ وەسڵا وەخت ویشن عشق بەیان رابطەی عاشق و معشوقە، دەر نەتیجە شەم و پەروانەیچ بەیان رابطەی دو ئنسان داناس. ئیمجار کوبر و کین ناوەرانەو دڵ، بویرانە وەر یەک مەرد کامڵ. خو ئەو جار وەختی ئی داناییە باعث بوتن کە هاوقەوڵی تیتە ئاراوە، بوونە هاوقەوڵ، بوونە یار یەکتر، دو مێرد کە بوونە یار لە مەعنیەکی سیاسی ئجتماعی و ئەسڵا داناییە کە مکەمل یەکترن، یەکتر تەکمیل کەن. ئیمجار کوبر و کین ناوەرانەو دڵ، یعنی دی کوبر و کینیک مەعنی نێری لێرە، لێرە رەسینەسە چە؟ توافق و بدون خوەی گەورە وە زل زانین و خوەی وە گەورە زانین و خوەی وە راس زانین و ئەو مەجموعە خصوصیات و ئحساسات و ئەسڵا نەفور و نەجور و زەرەرمەنە لە خوەیان دویر وەخەن و چە کەن؟ بویرانە وەر یەک مێرد کامڵ. لێرە وەسڵا بوونە ئۆلگوو یەک مێرد کامڵ توانی مەعنی بێتن. وەختێ رەسنە ئی سەتە، ئی ئنسانگەلە چە بوونە؟ ئی ئوستاد، دی ئەو جورە رەسنە ئاستێک وە عنوان یەک ئنسان کامڵ حساو لە سەریان کەی و بوونە ئوستاد، کەسگەلی کە تاڵەویان بکەێتن. ئێسە بویرانوەر، یەک مێرد کامڵ. یا یەک ئی هینگەلە، ئی شەخسگەلە، ئی یارگەلە لە ئەو جەمە وە ئستڵا هەمیشە چە، بوونە تاڵوو ئنسانگەل کامڵ جەمەکەی خوەیان، بوونە شاگرد ئوستادگەل ئەو جەمە. ئیسە لێرە مەنزوورەکە بڕێ ڕووشنتروە کردن. پاکباز و پاکبین ویشان بنمانان. یانێ پاکباز و پاکبین، پاکباز یانێ مەنزوور ئەوەسە کە تو تەسلیم بهتر، تەسلیم خاستر بیتن. لە ئەو جەمە، ئەو مێرد کامڵی دونیتن، دونیت قسەکەی، ڕیوازەکەی، تئوریەکەی، ڕاهەڵەکەی، لە تو خاسترە، چە بکەیتن؟ پاکباز بیت و پاکی تەسلیم بیتن. وە قەوڵی کە پیرالی، بوزی وە وار، بایت وە خوار لە ئەو ئداوەلە یا لە ئەو هین خوەتە، لە ئەو بەسڵا، لەوەی کە بویشیتن، فکر بکەیت یا مدعی بیت کە تو ڕاس ویشیت یا ڕاهەڵەکەی تو درسترە یا نە. وەلی وەختی توانایی داشتوید یا لێرە من یار بیت، رەسیوتە سەر یار، پاکبازی بوتە ئەسڵێک یا یە خصوصیات دەرونی، یە خەسیسەی دەرونی، یە شاخص دەرونی ئەو ئنسانە ئەڕا رەفتار. و پاکبین، و پاکی بوینیتن کە تەرەف چەویشە، کی خاسترە، مەوزوع چەس، مەسائڵ چەس، یعنی دنیا لە وەخت هەڵسەنگاننە تو وە دیدەیەکی پاک و وە ڕەوشێکی پاک بتوانیتن هەڵسەنگانن ئەڕا دنیا دەور وەر خوەت بکەیتن، دیگەران بوینیتن. ویشان بنمانان و ئی جورە رەفتار کەن، وەی جورە نمایان بون دە جەمەکان، وەی جورە هەڵس بنیش کەن. نەو مێرد کامڵ دەرس شەرت وانان. خب، لەو مێرد کامڵە دەرس ئسوول، ئسوول ئنسانی، ئسوول ئجتماعی، ئەرزشەیل ئنسانی ئجتماعی لە ئنسانگەلی کە کامڵ دەرس بگرن، دەرس بخوەنن. ئێسە کە ئی ئنسانگەلێ کە خوەیان رەسین سەتێ کە توانیەت وە پێیان بشیا یەک یارن، باز هەم لە ناو یارەکانی کەسگەلێک پەیا بوون کە چە بوون، لە ئەوەکێ تر ئوستاتر بوود لە مەوزوعێکەوە یا لە فیلدێکەوە، لە مەیانێکەوە. نەو مێرد کامڵ دەرس شەرت وانان. خو نە دەس ئەوسا بنوشانی جام، تا باخەوەر بان وە شوون کەڵام. خو لە دەس ئەوسا جام جام دانایی بنوشن، وەربگرن، تا باخەوەر بان وە شوون کەڵام، تا وە وەسیلەی کەڵام تاریخ بناسن، خوەیان بناسن، ناسنامەی خوەیان بناسن و بزانن توان چە بکەن لە دنیا، وە قەوڵ کوردیەکە هەڵبگڕیەن، چەویان واز بوتن. یا یەک ئەو لەفز ئنگلیسیە کە ئەڕا بودا بریەتە کار، enlighten بن. یەسە کە لە ئی مناسبات بدی و بستان دانایە یا خەرید فروش کاڵاوەیل زەڕین گەوهەرینەسە کە ئنسانەکان رەسنە مەرحەلەی کە کەڵاوەی چەویان هەڵگیریەتن یا یەک enlighten بن. نە یە کە مەسەلەن کەسێک هەر یە وە خاتر یە کوڕ سەی کە وجاخدارە بان کوانەنشین باوکیە، مەسەلەن ئیجورە لە سەر یاسا بکەی کە لە ڕێ قەیب وە چەو کەسێک واز کردوتن. بەڵکە یە پروسە تو یە جەمە تەی کەی تا بڕەسیتە چە؟ باخەوەر بیەن وە شوون کەڵام. وە شوون کەڵام لێرە معنی، زویتریش معنی کردیمە کەڵام لێرە نەتیجەی ئانالیز، نەتیجەی تەجزیە و تەحلیل مایەیل داناییە کە بتوانیتن چە بکەیتن؟ ئی کەڵامە وەختێ لە کەڵام لەی مەعنی یاریگەل گورانە، یانێ قسەی کە سەنجیاگە لە ناو جەمەکانە لە میان یاری وە قەوڵەکەی میل، چەکلی ڕاسی ئازمایی کریاگەسن و و ئەوە نویسیاس لەناو دەفتەر یاری، لەناو تاریخ یاریەکان. 13. ئەو شوون مەزانان رای یاری کیشەن، مەعلوومە دەرس ئوستادشان پیشەن. خۆ وە شوون زانن، وە تاریخ خوەد زانید رای یاری چەسن. وە روی ئەوەی کە تواناییت لە کوورەس، کام ڕێ لەبان کام ڕچە واسرا، لە کام شوون، لەبان کام کورسی مەسئولیەت بەرپرسایەتی قەبوول بکەیتن، ئەو مەوقەسە کە زانی رای یاری کیشەن. یانێ وە شوون، وەختێ تو کەڵام خوەندیدان لە ئاکادمیە ئوستادەکان دەرس ئسوول ئنسانی، ئسوول ئجتماعی، ئسوول ئەخلاقی، ئەو مایەیل داناییە وەرگردیدن، کردیتێ واسرا بەشیگ لە هەستی و وجود خوەد کە توانستی وە پێ رەفتار بکەی، سەرسەلتان وە بیتن، ئەو مەوقە وە شوونی کە وە شوون زانیتن رای یاری چەسن، وە مەسئولیەت، وەسە وە ئاگایی، وە باخەوەر بین زانی رای یاری چوی بویتن و ئەوە چوی دید وەرینەکان، نەسڵگەل وەرین چوی یاری کردنەسن، چوی ڕی یاری تەی کردنە و تو چوی بایەتەکان تەی دید. مەعلوومەن دەرس ئوستادشان پیشەن. پەس ئەو کەسەیلی کە، ئەو یارگەلی کە وە شوون، وە روی ئسوول، وە روی قانوونمەندی، وە روی رەفتارگەل درس توانن یاری بکەن، ئەو مەوقە مەعلوومە کە دەرس ئوستادەکانیان نووش گیانیان بیەسن، بیەسە بەشێک لە وجودیان، بەشێک لە کوگنیتیشیان، لە دنیای شناختیان. 14، یاری هەساوەن، یارێ هەساوەن، گویێ شەرت بشان و، یاری نە، یارێ، یارێ هەساوەن، گویێ شەرت بشان و. یانی یەی ئەو یارە هەساو بوود ک وە روی ئسوول، وە روی قانوون، وە روی ئایین یاری هەڵس و بنیش بکەی. گوو لێرە مەنزوور ئەسە ک جامعە یا ئەو مەسئولیەتە، ئەو مدیریەتە، ئەو جەمێکە ک لەتێ قەرار گرێ، تەشبیه کریەتە یە مەێدان چەوگان بازی ک ئی یارە هەساوە، یارێ هەساوە ک بتوانێ گوو شەرت بشان و گووی شەرت، یعنی گووی وە ئەسڵا ک لە یە مەێدان چەوگان بازی، بازیکەرەکان یا ئەوانە، کەسەیل ک خەریکن و چوو دەن لە گووەکە ک بوەنێ ئەڕا چاڵەکە، یە زانن چ تکنیکەێک لە براورد وەگەرد هاوبازیەکانیانە، ئەو کەسەیلێکە ک توان گووەکە لەلێ بسەنن و ئەوان بوەنێ، یەی وە مەجموعەیگ مەهارەتیەل و پیش ئامادەگیەل دێرێتن ک بتوانێتن چە بکەێتن، چوینیەتی بازی کردنەکە زانێتن و ملیە زاڵ. پەس یارێ هەساوە ک بتوانێت گوو شەرت وە ئسوول، وە قانوون هین بکەێتن، هەڵس و کەفت بکەێتن، رەفتار بکەێتن، ئعمال وە ئەسڵا مەسئولیەت بکەێت و ئەو یارە هەساوە، ئەو یارە بەزر یاری وە ئەسڵا وەشنێت ک سوو کومەڵگا وەرێ ماڵێ و کومەڵگا لەلێ تەغزیە بکەێت. وە ئاواز یار کەڵام بوانەو. یەیچە وەداخەوە دەسکاری بیەسن، لێرە تو وە ئاواز یار کەڵام ناخوەنیتن لە مەێدان گووبازی، تو وە هین لێرە وە دەنگ یار چە بوود باخەوەرتر بیتن، باید لە یە مەناسبات بین یارەکانە ئی هینە، ئی نیم خشتە جواو گوو بوتن، ئەسڵا پەیغام داشت. وەلی وەداخەوە هینی کردنەسن، دەسکاری کردنەسن و یە ئەڕای یە مەعنیگ تر بڕەسن، وەگەرد یە هاومانی نیە و وەگەرد یە خشتەیلی چە پەیامیان یەک ناگرێت. 15. تەسلیم کەر و گیان گەوهەر بستان و روو چ روو بیشتر جەلا بنمان و خۆ ئیە هەر ئەو جای لە خزمەتان عەرز کردم، ئیە بایەتەکان چە بوود؟ ئیە مناسبات داناییە، لە یە مناسبات و ئەسڵا social learning بایەتە، لە یە باروەریە لە محیطە، معنی بڕەسنێتە. ئیسە لێرە تەسلیم کەر و گیان گەوهەر بە، ئەڕا گەوهەر سەندن، گەوهەرە یارەکان تر بتوانێتن بسەنێتن، لەلیان تەغزیە بکەێتن، دەوڵەمەن خوەی بکەێت لە گەوهەر یارەکان خوەی، چە کە گیان ڕکە بکەێت، تەسلیم، گیان تەسلیم کەێت ئەڕا دانایی، جوور کەپوو چوی خوەی سوزنتن لە شەم، هەر ئەو مناسباتە کە تینێ دانایی بوود، تینێ گەوهەر بوودن. رووژ لە رووژ بیشتر جلا بنمان و رووژ لە رووژ بیشتر وەرزیدە بوود، رووژ لە رووژ بیشتر پوختە بوود. یە هەم چە بکەێت؟ گەوهەر فکری و هەم گەوهەر تەجروبی معنی دەێتن. تو هایتە مەیدان میان یاریە و دیریتن هەم لە بار فکری و هەم لە بار تەجروبی و رشد کەیتن، جلا پەیا کەیتن. وەختێ نەزانان مشکڵن مشکڵ، دەسگیر نەمەنن بشیا ژ کامڵ. خۆ، ئەیرەکانی وەختی نەزانیتن، مشکڵە، ڕێکەت نەزانی، قانوونەکان نەزانیتن، ئسوول نەزانیتن، شوون نەزانیت، چەس؟ مشکڵە. یعنی هیچ لە کومەڵگا ناتوانی وە درس هەڵسپنیش بکەی، بەرپرسایەتیەکەت وە درس بویتن واوە، یەسە کە نەزانی مشکڵ درس کرد. دەسگیر نەمەنن بڕشیا ژ کامڵ. خۆ، لێرە وەختی ئوستاد نەوتن، تو وەختی لە فرسەت، لە دەرفەت کەڵک وەرنەگریتن، دانایی گەوهەر ئوستادەکەت نەکەیتە هین خوەت، کە نەزانی مشکڵ درس کەی و لەوە خەراوتر وەختێکە کە ئەوەی کە پاڵپشتەکەت، ئەو کەسێکە کە هەر وەختی نەزانستی چیت رجوع پێ کردی نەمەن، چە کەیتن؟ دی هین نێرێتن. ئەو داناییە، ئەو گەوهەرێلە لە کیس چی، ئەو ئنسان کامڵە لە کیس چیەسن. و لە لایەکی تریش وە خوەت لە کەماڵ چە کردیەس؟ مەحروم کردیەس. یعنی تو ئەو داناییە، لە ئەو داناییە، ئەو دانا، ئەو پیر، ئەو کامڵە، ئەو مێرد کامڵە وەسە، ئەو ئنسان کامڵە، داناییەکانی، تەجروبەکانی نەکریتە دەرس ئەڕا خوەت، ئەو دەرفەتە لە دەس بچوود، لە کیس بچوود، چە دۊنیتن، چە بکەیتن، تویچ ڕێ کەماڵت ناتەمام مینیەتن. ئینجار نەو دوما هیچ سوود نەدار و سەر حسرەتمەند وە خاک مەسپار و. خۆ وەختی پیر کامڵ نەمەن و تو ڕی کامڵ بینەکەت، ڕی شکوفا بینەکەت ناتەمام مەن، هیچ لەودویا پەشیمانی هیچ هینیک نێریتن، هیچ سوودیک نێریتن. ئینجا نەو دوما هیچ سوود نەدار و سەر حسرەتمەند وە خاک مەسپار و. یە با یە کەلەمە بوود کە ئەو حسرەتە لێرە تەکمیلێ بکەیتن و چە کەیتن، هیچ پەشیمان وە بیین، ئاخ و داخ خواردن هیچ کومەکێک ناکەیتن و تو سەر حسرەتمەند، ئەرەو سەر وە بازگەشتی و بەسرا لەناو خەم و خوسەی یەی کە ئەڕا لە ئەو دەرفەتە استفادە نەکردی، ئەڕا ئەو دەرفەتە لە دەس دایتن، چە کەیتن؟ مریتن، چیتە خاک. سەر حسرەتمەند وە خاک مەسپار. 18. چ فرسەت ویەرد پەشیمان مەبوو، پەشیمان خجل کوی ئیمان مەبوو. وەختێ فرسەت لە دەس دای، پەشیمانی دێتن، فرسەتەکان لە دەس بیتن. پەشیمانی چەس؟ خجل کوی ئیمان مەبو. خو پەشیمان لە ئەوەی ک لە ئعماڵ ئرادەی، لەوەی ک مایە نێری، نەزانە، چە بوود؟ خجل مینیەتن. یعنی وە ئرادەوە ناتوانی، وە روی ئاگایی و ئیمانی ک ئیمانە ک لە بان دانایی وە سوزیاوتن، حاصل دانایی بوتن، ئنرژی لە دانایی وەرگردوتن، چەس؟ ئنسان خجڵی بوت. خجڵ ئەو بانترین وەسڵا ئعماڵ ئرادە یا بتوین هین بوتن، نیاشتوتن، خجڵ بوتن. کامڵ نەفسش ئاو حەیاتەن، کامڵ نەفسش ئاو حەیاتەن، دوبارە زندە زاتش قنیاتەن. خو لێرە کامڵ، لە ئنسانگەلی کامڵ، لە ئنسانگەلی ئێمە بەرەو جێک لە خزمەتان ئەرز کردم، سلسلەی وەسڵا سۆقرات، ئەفلاتون، ئەرەستوو، یەیچ هەر ئەوەسە ک لە جامعەی کوردەوار کومەڵگا بوتە چە؟ شاگرد کامڵەکان لە جەم. ئەوان وەسڵا وە سوورەت فەردی ئاکادمیا داشتن، وەلی لێرە جەمەکان چەس؟ ئاکادمیاس. جەمەکان ها لە ئختیار گشت کومەڵگایە و گشت ئەفراد، ئەشخاص ئەندام کومەڵگا دەسڕەسی وە ئی ئاکادمیا دیرن. و یەسە ئایەم کامڵ، ئەو ئوستادەیل کامڵە وجودیان، نەفسیان، ئەوەی ک لە بەرهەم ئەفکاریان، بەرهەم شناختیان، بەرهەم تەجروبەیان چەس؟ ئاو حەیاتە، زنیانی تیریتن و زنیانی سازیتن. دووارە زنوە بیان چەس؟ زاتش قنیاتن. یانێ کەسیک بوتە جیگریان، کەسیک ئەو زاتیانە، ئەو تواناییان، ئەو ئنسان کامڵە لە کومەڵگا ئدامە بیەن، کەسیک شوون ئەو بویرن و چە بوت؟ ئەو زاتە قنیاتە، ئەو زاتە وەدەر کومەڵگا خوەد، ئەو زاتە نەبایەتە، یانێ کومەڵگا هەر وەی جوورە و وەسڵا وە سادگی و بیلایەنی و کەم ئەرزشی لەلی رەد بوتن. ئەو بایەد وەکو چشتێکی قنیات، وەکو ئاو حەیات بچوتن لەلی تەغزیە بکەتن، لەلی بنووشتن جام جام. کەس نەگ نوون وە دام چەنین ناکامڵ. خو کەس نەبایەتەکانێ بکەفێتە دام ئنسان ناکامڵ، ئنسانگەل حقەباز، ئنسانگەل دروزن، حقەبازگەل، ئنسانگەلی کە زانایی و دانایی و توانایی لە ڕێ ئەمیاڵ شەخسی بەنە کار یا وە کار ترن، نەبایەتەکانێ ئنسانەکان بکەفێتە دامە. خو ئیە دوارە هینە شەرت بنیامەش بەرمە شوونە دڵ، لە دڵ چە لە کی، لە چەسن رەبتیگ نەێرێ وە نیوشتە، رەبتیش نەێرێ دویانە. یە چەن دەسکاریە. 21. شکسە نەفس بە وێت کەرەوار تا بنووشی جام. ئەرێ، کەوسەرەکە هین هەر ئەو جێک لە خزمەتتان ئەرز کردم، باید لەو بانیچە تەشار بوو، تەشار کانی کە خالە نزیک نەزانم فکرم رەسێتن نەوسوود و چشتە، کە سەمبوڵ و ئەسڵا عەینیەتە، واقعیەتە، مادیەتە، توانی لەلێ بچیت و جام بکەیتە تو بخۆیتن و جەمەکانیش بویە واقعیەتە، عەینیەت دێرن. و یەسە کە شکەسە نەفس بە، یانێ هەر ئەو مەعنی ئەو بانە دیرێتن کە تەکەبور نەیاشتویت و کین نەیاشتویت و یانە واسا ڕێیابار بە و خوەد وە کل مەزان و خاون حەقیقەت مطلق مەزان تا بتوانی بنووشی جام وە تەشار. ئیە زیاس کە جام لە دانایی ئەو یارەکان تر بتوانیتن جام جام بنووشی وەرەو وەرەو سەیر کەماڵ، ئەڕا کەماڵ پەی بکەیت. ئێ خشت 22 وەداخوە هینە ئزافەی کردنە زوڵفەقار نە بن شای زوڵفەقارن، کە زوڵفەقار کە ها لە شای زوڵفەقاریش عەلیە، چەمەڕای کامڵ هامدەمی یارن. کە کە ئیە توانێت درست بوتن، وەلی ئیە هینی کردنە، جەعلی کردنە، معنی یەیش لە کیس چێس. بەڵێ. بەنێکی فرە فرە قویل، بەنێکی فرە فرە گەوهەرین، بەنێک کەڵام واقعی لە ئوستاد گەورە شێخ ئەمیر. ئی ئنسانەیلە کە خاون مەسەڵا سایکۆلۆژیست بینە لە واقع، جامعەشناس بینە. نازانم، میشە سایکۆلۆژیست ڕەوانشناخت وە معنی کردن. ڕەوانکاویش نازانم وەڵا فەرقیان چەس. بعد کومەڵناس بینە یانە، یانە سازماندە بینەسن. سیاسەتمەدار بینە، یعنی فیلسوف بینە، لە ڕێ وە ئەسڵا حەقیقەت پیشەگی یا لە ڕێ لە کەرەسەیل فەلسەفی ئەڕا گشت ئستفادە کردنە، ئەڕا سازماندەیی، ئەڕا خوەیان ناسین، ئەڕا کومەڵگا ناسین، ئەڕا باروەرکردن، بارئاوەرکردن ئەندامەیل کومەڵگا. و ئی ئنسانگەلە سەردەم خوەیانە زاتیان قنیاد. ئارەزوو کەم کە بتوانیم ئیمەیچ بەش وە حاڵ خوەمان لە ئی ئنسانگەل کامڵە چشتێ کالی بیمن و بکەیمە زات خوەمان و ئی زاتە لە سەردەم خوەمان و زات بینە خاون زاتگەل کە قنیاد بوود، کەمبوود داشت، بینەزیر بوود، نەوئاوەر بوود، تا نەوئەندیشی داشتیمن. لەی مانیەلە ئاوات بێمزەڕەتی و روزگارێکی خوەش ئەڕا خوەتان و ئەزیزەیلتان بکەم. بنیشنە خێر.